قرآن ویل مو بالکل پریخو ہے پڑھاو کوتل دا انگریزو کتابونا ترس مو بالکل پزڑ کے نشتا ہے مظلوم سڑی باند ہر سوک ظلم کوینا نن سبا ٹول مخروی شوا ہے ہر سڑای خوری دا گوان سڑی حقونا مخ کے بداس کسے نوے ہے اس مسلمان کبھی پجار تل گناہ ہونا نن کا غریب دے کمالدار دے ہے دی حرام شویے دش پہ ورز خوبونا آخر دا سپ مونگا وشو ہے چی دا انسان غوخی انسان ناشو کوینا مرگای مو بالکل دا ہیر کڑای ہے ذکر آزی تل پا دلو دلو غمونا کلچ سوچ پا حالات وکرم ہے بیا میزستر گون دوخ کو برانونا پس بطلو او پس لاڑو ہے میرا باند بلشول دا شیطان وار چلونا پات دا سنگ مسلمان شو ہے چے چودہ مسلمان کورتا ورونا خدایتا فضل کرم دیر دے ہے نرا کوے پا دے دنیا کے عذابونا خدایت ٹول مسلمان معاف کرا ہے دستا پدر کی منی ولی دلاسونا لکا معشوم پا جڑا سر شوم ہے چیرا پزلشی مسلمانو حرکتونا بیا خو میں پخے پس مکنازی ہے لڈیر غم میں شالشی اندامونا چھے دیمان پک خطراوی ہے مسلم بیاس کوے داس دولتونا وایا انسان نور سمنشوے ہے گبر کبیرات ہر وقت آوازونا بیا مونگا دومر خود غرض یو ہے چے ناری گن پریک دو شیطان کارونا دا گبر کور یہ دا تیارو دے ہے درنا دا پارا بکوے تل منتونا